السلام علیکم دوستو، بارشاں ولا شروع تھی ڳئن سئیں۔ اے حال ہی سئیں گندم دا، اللہ معاف کرے، پکی فصل کوں تے ٻہوں نقصان ہے۔ اے ساری لیٹ ڳئی ہے رڑھ۔ اے وزن مریسی۔ خدا دا خوف کیتا کرو یار، کوڑ نہ ماریا کرو۔ کوڑ دا نتیجہ اے ہے کہ اللہ تعالیٰ عذاب سٹیندے، بارشاں، طوفان، اندھاریاں، زلزلے۔ عوام ٻکی پئی ہے، جیندیاں کنالاں کائنی، دٻی ٻیٹھن کوڑ تے کوڑ۔ اللہ برباد کرائے، اتنا نہ کیتا کرو، ایویں کوڑ شوڑ نہ ماریا کرو۔ اللہ دی ذات کولوں ݙرے کرو۔ پکیاں فصلاں ہن، ایہو فصل والا مہینہ تے چپ چا کیتی کرو۔ جیڑھیاں کݨکاں سئیں ڈھکیاں کھڑیاں ہن، یعنی کہ اچھی ایندے وچ کنڈیشن اچ ہن، او تاں ڈھائے ڳن۔ توبہ، کیا وزن کریسی یار، ایݙے تاں ݙیکھ۔ جو ݙلی ڈھائے ڳئی ہے۔ اے جو ݙل ہیوے سئیں۔ اے پیاز دی کاشت ہے، فروری دی کاشت۔ اللہ معاف کرے، بس اے جھڑ والا نظام تاں ختم تھی ونڄے، ہݨ نقصان ہے۔ اے جو ݙل the view ہے سئیں۔ اے کتھائیں کتھائیں چٹیاں چٹیاں ڈٹھی ہوئی ہے۔ زوم کیتی پئے سئیں، چٹیاں چٹیاں جتھاں زیادہ گھاٹی ہے نا، اتھاں ڈھائے ڳئی۔ اے سرمی ہے، بیج پاتی کھڑی، ہر شے یعنی ہݨ بیج پیندی پئی ہے۔ امبیں دا ٻور۔ اے امبیں تے ٻور لڳ ڳئے سئیں۔ مارچ، 1 مارچ 2023۔ بروز بدھ۔ اے کڈھدے پن ٻور۔ اے ویو ݙیہدے پئے ہو تساں۔ یعنی ہر چیز یا بیج پیندی پئی ہے یا کڈھدی پئی ہے۔ کھجور دا بیج، تہاکوں ݙکھیندے ہیں ٻور۔ چلو ٹھیک ہے، مارکا اجازت ݙیسو۔ دعا ہی منگو کہ اللہ تعالیٰ جیڑھی ہے نا بدلی کوں ختم کرے، کیونکہ جیڑھے کسان بھرا ہن انہاں کوں ٻہوں نقصان ہے، یعنی کہ کݨکاں ڈھائے ڳئن اکثرا تاں۔ او ہن جیڑھیاں ہولیاں کݨکاں ہن، او کھڑن۔